ها الو. ها مان خوش آ تون خوش لڳي پئي آن. ها نونهن جهيڙو ڌڙو ته نٿي ڪرئي. ها دٻائي رکيس. جاتي اهو هونء به دنيا جو دستور ٿي. جاتي نونهن غريب آ ته اتي سس چڙهيل آ. جاتي سس چڙهيل ناهي ته اتي وري نونهن چڙهيل آ. ها دٻائي رک. نه ادي اهو هاڻي سور ڪهڙو ٿي پڇين پئي. شوڪر جي ٻاٽيلي ماء آ موران نانء اٿس. ها مان سان جوڙي ۽ جتي تي واعدو ڪيئي ته تنهنجو ڪم ڪرائيندس پر ڦري وئي نڀاڳي. ها نه نه ڀيڻ ته نه ٿس ڀاء اٿس هڪڙو اهو به پرڻيل آ. ها ها نه نه ان جي جيڪا ڏاڏي آ نه سڄو مسئلو انهي ۾ آ. اها ته ڪراڙي ايڏي شيطان آ مستي اهڙي ٿس معنيٰ انهي جو وس پڄي ته اها معنيٰ تعويذ بڻائي ۽ انهي ڇوري کي ٻڌي ڇڏي ڳچي ۾. ها. دنبي او دنبي تو واري ڌيء ڪاٿي آ ڪري. ها پوء ڳالهايانء ٿي. حالي نه الول مست تي نظر پئي آ. ها خدا حافظ الله جي امان ۾. شورن نه ادب نه اخلاق نه دعا نه سلام اچي ۽ دنبي دنبي شروع ڪيو ٿي. مان جلدي ۾ آهيان ڪري. مان وٽ سوالن جوابن جو ٽيم ناهي ڪري. بلي هلي به نه معتبر جو ڪاروبار ٿو نه هن وٽ ٽيم ناهي. ڏس منهنجي ڳالهه سمجهه ڪري. مان سان گهڻو مٿو نه هڻ ڪري. مان کي اهو ٻڌاء تو واري ڌيء ڪاٿي آ ڪري. شايد ان مون کي گهرايو آ ڪري. لاچار آ نه ان کي جو تو کي گهرايو اٿئي. مان ڏي ٻار منهنجو اٿئي ڪري ته تون مان ڏي اچ ڪري. جيئن تون ٻوڪي ٻڌندي آ نه ڪري ايئن مانجي ٻوڪي ٻڌو ڪري مان شادي تي ٿي وڃان ڪري. هل هل وائکي ٿي ٻوڪي به مور ٿي نه اتو هلي آ سيڙجي ٽپ ٽپ ڪري آئي آ ته مان واري سهڻي سي به ٿي شوڪر کي ڪم بڻائيندي پاڻ وانگي اهو ٻوڪ ٻڌي ڪري. مانجي بيستي نه ڪر ڪري ٻيهر ڪو ڪم چوندو نه ڪري مان بيانٺو ڪنديمانو ڪري. سڌو پادر کڻي ٻوٿ ۾ هڻنديمانو ڪري. مان توهان سان چڱائي ڪرڻ جي ڪڍ آهيان ڪري، سڄا ڪم ڪار ڇڏي ڪري مان توهان ڏي آئي آهيان ڪري. توهان جي اها معنيٰ مان سان ورتاء آ ڪري. ڪتيون ڪري، ڪمينيون ڪري، اها منهنجي توهان عزت ڪئي آ ڪري. اٿ شودي رن، مڪ هڻيو ميڄالو ڪڍنديسانء، هڪڙي ڌڪ جي مهمان آ تون ٻڌايانء ٿي، مانجي مڪ لڳئي نه، ساهه نه کڻي سگهندينء، ڦٿڪي ڦٿڪي مرندينء. ڪمي مهانڊي ڏيڏر جهڙي، اٿ هاڻي اٿ هتون هل، مهل سان وائکي ٿي. شاهه لا ملوڪان، شوڪر ڀتر ڪيئن اهي، ظاهر ناهي. امان رول آ، گهر ۾ ڄنگهه بيهيس ئي نٿي، هوندو گهٽي ۾. تون آ سڄو ڏينهن پنهنجي جوفي جي ڪڍ، ڇوڪري جي مالڪي ڪير ڪري. هائو مان ٿي چوانس نه ته تون گهر ۾ نه ويهه، گهٽي ۾ وڃي کيڏ. اونئن ئي خانداني رول آهن، ڪو اڄڪلهه جا آهن. پلي پاڻ نه سگهو، پوء خاندان بڇڙو آ. ڪهڙا مانجا رنا ڀڄائي ويا آهن. مانجا معصوم آهن، نياڻين جهڙا پٽ آهن. الله اسون، اهڙو تڙوڪ توکي ملي ها نه ته توکي ڏينهن جا تارا ڏيکاري ڇڏي ها. نه آئي، تو وارا ته چپ چاپ هن، وات ۾ زبان ٿورئي ٿن. معصومڙا آهن، صفا رات ڄايا آهن. پاڻي کي ڪن ٿا ابو، ماني کي ڪن ٿا ام. هو هيترڙو آ ته پنهنجي ٿو هلائي پيو. سودو گهر جو چئو ته ٻوٿ ۾ پادر کڻي ٿو هڻي. هن جا معصومڙا آهن. پالي ڄاتوئي باقي پلي نه ڄاتوئي. پنهنجي چهٽ مهٽ مون ٽيم ملئي ته ڇوڪري کي به ڌيان ڏي نه ڪجهه. مان نه پليو ته تون به ته زنده آهين. تون پل. ڪهڙي ڏينهن تون پٽن کي جا پوٽن کي نصيحت ڪئي آ. ڇڙي اسان زائفن جي جهيڙي کان هوشيار آهيان. مهنجا بي پليا آهن باقي دنيا جا جيڪي پليل آهن ته اهي به مهنجا ڏٺل آهن. تنهنجو پيء به مان کي ڏٺل آ، تنهنجو ڏاڏو به، تنهنجا ڀائر، تنهنجا سئوٽ، ماسات، تنهنجو پورو خاندان. اڃا جي نه ڏٺل هجي نه پوء تون اهي دعوائون به ڪر. شڪر آهي مانجي ڏٺل آهيان نه ته تون ته چئين مان محلن مون آئي آهيان. سڄو ڏينهن اهو برقعو پاتو پيو ٿي، ڪڏهن ريڙهي تي بيٺي آن، ڪڏهن دڪان تي بيٺي آن، ڪڏهن سبزي ٿي وٺين. اسان جي عزت جو توکي ڪو به خيال ڪونهي ڪو. بس اهو رڳو گهمڻ جي ڪڍ آهين. جهڙي مهل ڏس ته صبح جو نڪرين ٿي شام جو ٿي موٽين پئي. پاڻ به نه وڃان، تان وارو نر گهوڙو به چوڻ نه وٺي ته پوء اهو گهر جو سودو سامان ڪيئن اچي؟ توهان به ته منهنجا مٽ مائٽ هو نه، ڪڏهن لڙي آيؤ ته ڪهڙي شيء جي ضرورت ٿي، ڪهڙي شيء وٺي اچون؟ ڏير آڌو قربان، ڄاٽرو آ، تون آ، ڪڏهن لڙي آيؤ؟ ڇڙي دعويٰ کان بس هوشيار رهو. نه تون ڏير کي چوندي توسان نهه ڪندو، جا ڄاٽرو نهه ڪندو توسان. چاچي دل ڪڙهندي ڪم ڪندي آ. شو چوندا آهن، چي، ابا اٿي بيهه ته توکي ڏسان. چي، ابا جي ويٺي نه ڏٺوئي ته بيٺي به نه ڏسندين. گهر گهر ۾ آ، ايندا مان کان پڇندا ته مان ٻڌائيندس نه سودو شاهه کٽل آ شاهه ناهي کٽل. امان غلطي مهنجي آ جو مان توهان جي گهر لڙي آيس. ڳاڙهي ککري وانگر مان کي ڀون ڀون ڪري چنبڙي وئين آ. اڃا مان توسان جهيڙو ڪيو آ؟ مان چنبڙي وئي آهيان؟ تون ڪهڙي ڏينهن مان کي نونهن ڪري او عزت ڏني آ؟ ها؟ جڏهن اٿندي آن ته ليلي لنبو ڪري کڻندي آن. ها تون ته جيڪا مان کي عزت ڏني، چانهه پياريئي، پاڻي آڻي اڳيون رکيوئي، بسڪوٽ آندئي، مان توسان جهيڙو ڪيو آ؟ اهو ته مان آهيان نه بيستي، جو توهان کان بنا سري ئي نٿي مانجي. ڪيترو ڳالهائيندي آ، جهڙي مهل ايندي آهيان اهو جهيڙو ڪندي آ، پوء به مان اچان ٿي. ڇا ڪا چوندا آهن، کائي کائي ڦسان، پر اباڻو گهر ڏسان. ائين نٿي چوين ته جهيڙي جي ٻاڙ لڳي ٿي، تڏهن برقعو مٿي تي ڪري آئون نڪتي آئي آهيان. ڪهڙي ڏينهن تون مان سان دل جو حوال اورڻ آئي آن؟ ها، هميشه جڏهن به آئي آهيان تون جهيڙي کان ئي آئي آن. امان مان ٻيهر ڪا ته ٽوئي گيسا ڪئي مانجي جان ڇڏ. او مان ڊينگهرن تي ٽوئي گيسا ڪندس. مانجي جان ڇڏ. مان هلان ٿي. هڪڙو جو پٽڪو لاهي ڌوڙ ۾ هڪ ڪري پوء چئي هاڻي تون پاء. تون به ڪرين ٿي اها ڪار. آڻ مولا جانيء کي آڻ ڏٺي ڏينهن ٿي ويا. آڻ مولا جانيء کي آڻ ڏٺي ڏينهن ٿي ويا. گذري ڪيئي سال ويا هو هيڻا اسان جا ٿي حال ويا. آڻ مولا جانيء کي آڻ ڏٺي ڏينهن ٿي ويا. او پيرين اگهاڙي پڳاسي سڄڻ تنهنجا سلام جو پهتا. او پيرين اگهاڙي پڳاسي سڄڻ تنهنجا سلام جو پهتا. ائي بسم الله بسم الله مائي اڄ مون واري پراڻي سنگتياڻي ڀلا جيل جي يار مون واري موران اڄ ڪاٿئون ظاهر ٿي آن مائي ايندي ئي ناهي ڀلجي ته نه پئينء. هي ته وٺ سدائين مياران ڏجانء طعنا ڏجانء اڄ آيس به پنهنجي دلئون آيس نه. تيلئون ته مان کي به حيرت ٿي آ نه ته اڄ تون ڀيرو ڀڳو ڪيئن آهي هونء ٽيٽو لڳي پئي آ نه. شڪر آ رب پاڪ جو تون چاڪ آن. اڙي بيٺي پير سڄا احوال وٺندينء ڇا؟ ويهڻ ڪا نه چوندينء؟ اڙي شودي رنا هاڻي تون مهمان ٿينء اچي ويهه. ٻيو ڏي حوال. چاچي معشوقه خوش آ؟ روشن نونهن تو واري اميد سان ٿي ڪي نه ٿي؟ جا توکي ڪا اميد آهي ناهي؟ مانجي هاڻي عمر آ ٻار ڄڻڻ جي. باقي خدا راضي ڇي ته پوء دير ناهي. باقي پوپري کي به ته حال ئي ڪونهي. ملوڪا ان ڏينهن مان سان شهر ۾ ٽڪري نه، هيترو سامان هجيس. پڇيومانس، مان چيو ڇا ٿي وٺين؟ چي ادي ستي ڦڪي ٿي وٺان ڌيء کان، متان الله راضي ٿي پئيس. ڀلا ڇا وڌئي، مان کي به ته ٻڌاء. گلاب جا گل، چٽو جيرو، سنگ مصري، ننڍا ڦوٽا، هرٻو، سوا، ساٿر، الله توکي نڪي ڏي سچيون باداميون، نر ڇوهارا، الائي ڇا ڇا هو مائي وٽ. پر هي ڳنڍي هيء ۽ ٻئي هٿ ۾ وري سچو گيهه، سيون، سوجيون، وڙ وڙ جا کاڌا، ڏس نه ٿي کائي کائي ڳاڙهي ڳٽول ٿي وئي آ. اها مان دبئي جو اڻ ميو پئسو آ، ڌرم ٿا اچن پيا اوڏهون، پوء اهي مينديون وٺنديون، مساڳ وٺنديون، پوء اهي ڪريما، پونڊر وٺنديون، ٻيو ڇا وٺنديون. ڏسين ٿي ته پاڻ اهي ايڏو سامان وٺي آئي آ، بادام، پستا، الائي اکروٽ، الائي ڇا، الائي ڌوڙ، الائي ڇائي. اسان 2000 رپيا به گهرنداسين نه گهر ۾، راڙو پئجي ويندو. رڙ، مايون وڏو خرچ ٿيون ڪن پيون. اها مان قسم کڻي ٿي ڳالهه ڪيان، اها رن، ڪريما پونڊر ڇڏي، مينديون مساڳ جيڪا هيء ڪري ۽ گهمي ٿي، اهي ڇڏي هڪ دفعو نه، ڏسڻ جهڙي به نه هوندي. اهو تون مون کان لکائي وٺ. شو چوندا آهن ته ڀاڳ ڏي ڀيڙو ته ٿي پئي دال مون به سيرو. اڌ ڪوئل جا پئسا ٻڪريون کائن به نه کٽن، ايترو ٿو ڪمائي. چوان ٿي قربان خان کي، خاندان وڃ ڀلا، ڪو سعودي وڃ، ڪو دبئي وڃ، تون به ٻه ٽي رپيا ڪمائي آ. ڀئي مان نه ويندم. سڄي عمر مان جيڪو آ ته لوڙيو آ، ڌڪا ٿاٻا کاڌا آهن. هاڻي پڇاڙي آ، هاڻي مان ڪاڏي وڃي آئون پرائي ديس تي رلان. وري اهو به اٿس ته معنيٰ نوڪري ملي الائي نه ملي. اتي به ته نوڪريون پيون ته ناهن نه ڀيڻ. ادي اها ڳالهه نه ڪر. ڀاء اٿس. سچو ٿيس ته ڇو نٿو گهرائي سگهيس. الائي ڪيترا ماڻهو ويا، پنهنجي ڪڍ ٻيا گهرايائون. اها ڪهڙي نئين ڳالهه آ. ڏس نه وري بهانا ڪهڙا ڪندو، گهر ۾ وڏڙي جو هجڻ ضروري آ. هاڻي روشو ننڍڙو آ، شادي شده آهي، زال جو مالڪ آ، تون ويندين ته هو سنڀاليندو هر شيء. هاڻي ته هن جي ڪلهن تي بار ناهي، سڄو ڏينهن وتي ٿو ڪبوترن جي ڪڍ. پر جي تون ويندين ته گهر جو ڪم ڪار ته اهو ڪندو نه ٻيو ڪير ڪندو. بس ڙي ادي اڄوڪا مرد به هڏ حرام ٿي پيا آهن. مان وارو غلام بيگ به هڪڙو ڏينهن ويندو ئي نه، ڏهه ڏينهن ويهي کائيندو. جيسين پئسا هوندس نه ڳنڍ ۾ تيسين ڪم تي نه ويندو. جڏهن پورا ڪندو پوء ويندو ڪم تي. اهڙو به ماڻهو نه هجي. بس ادي جاٿي ڪاٿي اهو حال آ. الله سمجهه ڏين. باقي اسان زائفان ته ڪونه وينديونسين ڪمائڻ ٻاهر.